بالکل چھوٹی بحر دے وچ خوبصورت کلام، سرائیکی کلام تساں دوستاں دے سامݨے پیش کرݨا چاہنداں۔ کافی عرصے بعد اڄ میݙا موڈ بݨ ڳئے کہ ہک سرائیکی غزل وی تہاݙے سامݨے پیش کراں۔ امید ہے اے غزل وی تہاکوں چنڳی لڳسی کہ اوکوں تݙ ہے پیسے دی، اوکوں تݙ ہے پیسے دی، اوکوں ساݙی لوڑ وی نئیں۔ اوندی اکھ اسمان تے ہے، اوندی اکھ اسمان تے ہے، اوندا ساݙا جوڑ وی نئیں۔ آخر کنتے ڳئے ہوسن، آخر کنتے ڳئے ہوسن، رستے دے وچ موڑ وی نئیں۔ حالے ہنج ہے حرکت وچ، حالے ہنج ہے حرکت وچ، حالے ہاں کوں ٻوڑ وی نئیں۔ حالے اوندے رلے ٹر، حالے اوندے رلے ٹر، حالے اوکوں چھوڑ وی نئیں۔ جیڑھا ساݙے ڳل پئے ڳئے، جیڑھا ساݙے ڳل پئے ڳئے، ایں مسئلے دا توڑ وی نئیں۔ لالچ دی تاں ڳالھ ہے ٻئی، لالچ دی تاں ڳالھ ہے ٻئی، اونویں اوکوں تھوڑ وی نئیں۔ اوکوں تݙ ہے پیسے دی، اوکوں تݙ ہے پیسے دی، اوکوں ساݙی لوڑ وی نئیں۔ سرائیکی ٻہوں مٹھی زبان ہے تے ساݙی مادری زبان ہے۔ امید ہے کہ اے غزل تہاکوں چنڳی لڳی ہوسی۔ میݙا اے سرائیکی کلام تساں دوستاں کوں اگر چنڳا لڳے تاں اپݨے خیالات دا تساں ضرور اظہار کرݨے۔ ایں غزل دے اتے اپݨے کمنٹس وی ݙیوݨن تے ایکوں لائک we کرݨے، اپݨے دوستاں نال ایں غزل کوں تساں ضرور شیئر وی کرݨے۔ تے جنہاں دوستاں میݙے چینل کوں سبسکرائب کیتا ہے تاں انہاں دی ٻہوں مہربانی، جنہاں نئیں کیتا تاں میں ہک دفعہ عرض کریساں کہ ضرور میݙے چینل کوں تساں سبسکرائب کرو۔ تے میں اپݨا نواں کلام چاہے اردو دا ہووے یا سرائیکی دا، تے میں تہاݙے سامݨے پیش کرینداں، تساں سبسکرائب کریسو تاں میݙا کلام تساں تک پہنچی رہندا۔ ٻہوں ٻہوں مہربانی تہاݙی، آباد و شاد رہو۔ والسلام۔